اتھاں سارا ݙینہہ سنگالا لیسوں، کم کریسوں۔ میری جند پردے دی۔ کتھوں؟ سہرے توں پردے، اللہ پئی۔ اللہ بنے، کیا تے میں سر میں مرے میں۔ کیوں مرے بھائی؟ اچھا نہیں آندا۔ اچھا کیوں نہیں آندا یار؟ تو کہنا بیل جا سر بھی تے میں سویرے سویرے والا۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت ٹھیک ہے؟ امید کرینداں سب ٹھیک ہوسو۔ اڄ لیندے پئے جیویں کہ سنگالا کل لایا سے واجہ، تے اڄ اے سنگالا لیسوں، بیک سائیڈ تے وی سنگالا لیسوں، کیونکہ اڄ دا کم ساݙا ایہو ہے، کیونکہ سنگالا اے تے جیویں کہ اکٹھا کر تے سنگالا لیسوں، سنگالا لا، اے اندازہ لاؤ بھئی کتنی دیر تک لاوے سو، کتنی دیر تک نہ لا سو، کیونکہ سنگالا ساݙا ایہو پروگرام ہے۔ کیونکہ تہاکوں اے جی ویڈیو پسند آوے گی تاں ساݙی ویڈیو کوں لائک کریسو، دوستاں شیئر کریسو، چینل کوں سبسکرائب کریسو۔ سنگالا لیندے پئے سے، اونویں ݙٹھا ونڄے تاں ٻاہروں اڄ، ٻاہروں دا موسم کجھ ٹھیک ہے۔ پہلے دی نسبت کنے کوئی گرمیاں تاں ہن، گرمی تاں ہے، لیکن اوندے مطابق ݙٹھا ونڄے تاں موسم ماشاءاللہ پیارا وی ہے۔ اڄ اساں لیندے پئے سنگالا، سنگالا لیسوں، کجھ ٻیا جیڑھا کم ہوسی او نال کریسوں تے بیک سائیڈ تے وی سنگالا لاوݨے۔ کل اساں لایا سے واجہ، کل والے ولاگ اتھوں ݙکھلایا سے واجہ۔ اڄ تقریباً لیندے پئے اڳلی سائیڈ توں، مطلب لیسوں پچھلی سائیڈ توں سنگالا۔ ٹھیک ہے، اساں کریندے پئے سے کم شروع، میں کپڑے بدلی کریساں، کپڑے بدلی کر ول لیسوں سنگالا۔ سنگالا شروع کریندے پئے سے، جیویں کہ اپݨے پیر شیر ٻدھیݨے شروع تھی ڳئے، نال سنگالا لاوݨے۔ ٹائم ساݙے کنے مختصر ہے، اتنا ٹائم کائنی جتنا ٹائم اساں لائی پئے سے۔ تے جلدی جلدی مکیسوں، کیونکہ میݙا اڄ ہانڈی دا نمبر۔ جلدی فائنل کروں تے چھٹی کروں۔ ماموں جان، اتھے رکھ لے، تہاݙی لائن رکھے نا من۔ سنگالا لیندے پئے سے، کیا پتہ چھٹی تک لڳدا، چھٹی تک لڳدا، کیونکہ سنگالا ماموں ڈھویندا کھڑے تک۔ ترچھا وی آپے سکھر پئے، کیونکہ ترچھا وی ماݨے تو ترچھا ڈھو تے او سنگالا تے چاویسی، ترچھا وی ݙیسی، نال سنگالا وی لیسی۔ اڄ دا کم ساݙا ایہو ہے کہ کم کریندے پئے سے سٹارٹ، کیونکہ کم ساݙا جاری ہے۔ اصل ہے سنگالا تو ݙکھلے سنگالا، جیویں کہ اے مشکل مشقت والا کم ہوندے، جیویں کہ اساں تو ݙکھلے سے، بھراواں ݙکھلے سے اپݨے دوست کوں جیڑھے دیس دے وچ رہندے سے پردیسی، تو ݙکھلے سے اوندے کم the routine, daily routine, مزدوری کرݨ تے تہاکوں اپݨے بھراواں کوں ݙکھلیندے سے بھئی بھرا ساݙے ݙیکھن وی کیویں محنت مشقت کریندن تے کتنا ہک اپݨے جذبے نال کم کریندے سے۔ سیمنٹ ݙیکھ سڳدے ہو، سیمنٹ پئی کھڑی، سیمنٹ نیڑے کھڑی، ݙیکھو بھئی سیمنٹ لیسن، سیمنٹ وچ مکس کریسوں، وچ مکس کر تے نال لیسوں، کیونکہ سنگالا لیندے پئے سے ایہو جیڑھا توڑ توڑ ہے، کیونکہ کوئی تھوڑا بہت لڳا کھڑا ہے، کجھ لڳسی۔ محمد کیف الحال؟ شکر الحمدللہ۔ انت کیف، تمام؟ اتھاں جالی وی لیسوں، جیویں کہ جالی ہے نا، اے جالی وی لیسوں، اے جیڑھی جالی بچی کھڑی جالی لیسوں۔ ماموں جیڑھا نا گھوڑیاں کٹھیاں کریندا کھڑے، گھوڑیاں کٹھیاں کر گھنے تے ولا جیڑھا نا کجھ تھوڑے بہت پیر ٻدھیندے ویسوں، نال سنگالا لیندے ویسوں، کیونکہ اے سنگالا لاتا ہویا کوئی ݙکھلایا سے، اے ہݨ اے سنگالا اے سائیڈ فرنٹ تے بیک سائیڈ سنگالا لیندے پئے سے۔ ایویں نا؟ بس یار، لیکن کوئی بݨا نہیں۔ ماموں ترتیب تے تھا۔ اوئے۔ دوستو، پچھلی سائیڈ دا ایہو سنگالا لیندے پئے سے، جیویں کہ سمجھ نہیں لڳدی پئی، پئی سمجھدے کھڑے سے، ݙیکھو بھئی کیویں لوں، کیویں لوں، کیونکہ ہک گھوڑی ہے، ایندے وچ لڳسی نہ لڳسی، کیونکہ ترائے دور تک ویندا پئے نا، ایندا وچ سب سمجھ لڳدی پئی نہیں، پتہ نہیں کیویں لڳسی۔ ݙیکھو، لیندے پئے سے، اے تھوڑا بہت ݙیکھو، ترتیب بݨیندے سے کئی۔ پیر شیر ٻدھی کھڑے سے، ہݨ اے اتے سنگالا لیندے ویسوں، ایویں ویسوں پئے، کیونکہ اے کجھ تھوڑا بہت مشکل والا ہے، اتھاں گرمی وی تھی سڳدی ہے، گرمی وی ہے، ٻاہروں کجھ سجھ دی جیویں لائٹ پوندی ہے تاں پھٹا شٹا میں پاتے کھڑا، ماموں ڳیا ودے۔ ایہو چاوݨ، پھٹا چاوݨ ڳیا ودے، پھٹا چا ہوئے تاں پتہ لڳے کہ کیا ترتیب کریندے، کیا نہیں کریندا۔ اندر ݙیکھے تو ویڈیو اچ تلے پیر ٻدھ کیتے سے، ہݨ پرلی سائیڈ توں ویندے پئے سے، تھوڑی بہت گرمی والا جیڑھا کجھ چھاں وچ لوں والو سوں۔ بس۔ میں وے، دھی تیری پندی نہیں، ایں اندھا ہی۔ ہیں؟ میں تاں اندھا ہاں، توں اندھا ہی۔ لڳسن ماموں پھٹے نہ ودے، کیونکہ میں لیندا ویساں ہݨ اتے لاوݨے گھوڑیاں، گھوڑیاں لیندا ویساں۔ تے اتے ہی، اتے تے لیندے ویسوں سنگالا۔ اڄ دا سنگالا ساݙا ایہو ہے جیویں کہ ݙیکھ سڳدے وے۔ چاہیے ماموں پروں، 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 پروں۔ گھوڑی ہک چاہیے۔ ایہو بھرا سنگالا لیندے پئے سے، ݙیکھو بھئی کتنی تک مکدے ہے۔ ہے ݙو دور دا۔ میرے کوں لڳدا پیا ماموں ذرا جذبے اچ ہے، جذبے اچ۔ رولا ہے تھوڑا بہت۔ اللہ خیر کرے، میں ہݨ لیندا ودا گھوڑیاں، گھوڑیاں لا ڳیاں تو ݙکھلیندا پیاں۔ ہک پیر ٻدھ کے تے ہݨ سیٹ کر کے تے ہݨ اتے لا تے، ہک تاں پہلے پیر ٻدھے تے ہݨ اتے آ ڳئے سے۔ اے ہݨ ٻدھ کے تے ہݨ ہیندے کن تریجھے دور تے توں سیٹ ہے۔ اے ہݨ لئی کھڑے سے، ہݨ ہیندے بعد میں پھٹے اتے سٹیساں، اتے سنگالا لیندا ویساں۔ اے محنت مزدوری والی ویڈیو ہے، کیونکہ اساں محنت مزدوری کریندے تے تہاکوں ݙکھیندے تے سارا ݙینہہ دی محنت مزدوری۔ اتھاں سارا ݙینہہ سنگالا لیسوں، کم کریسوں۔ تساں کیا سمجھدے ہو، اساں نکمے سے دنیا دے؟ یکا سنگالا لاوݨ نہ لڳا تاں میری خیر کنا ہوسے، ٹھیک ہے۔ ٹھیکیدار کھڑی پوسے۔ سنگالا لیندے پئے سے، جیویں کہ کوئی سنگالا لئی کھڑے تے کوئی لاوݨ والے سے، لیندے ویندے سے، ایویں لیندے ویسوں تے ہݨ ماموں، کیونکہ اے ہک محنت مزدوری والا کم ہے، بندہ ڈھاوے وی صحیح تے تلے بچدا کائنی۔ بندہ تقریباً اڄ توں ہفتہ کھن تھی ڳئے ڈھٹھا جو ہے تلے نا فوت تھیا ڳئے۔ بھراؤ پردیسی بھراؤ، حفاظت کیتی کرو اپݨی۔ تھوڑی بہت لیٹ تھی کے کرو، لیکن جلدی نہ کیتا کرو یار۔ جے تساں جلد بازی کریندو نا، لت ٻانہہ ترٹ پئی تاں کئی ٹکر کا نہ کھوے تے تہاکوں آکھسے پنو۔ پتہ تساں کیا جیہے بندے وے، ماموں؟ گھوڑیاں چاوا۔ میرا اتھاں کہ ہݨ جیڑھا اے لئی کھڑے تے ہک تلے آئی، ہݨ اتے ہی گائز، ہݨ میرے پہ اتے میں پھٹے سٹیساں تے ول جیڑھا اتے سنگالا لیندا ویساں۔ میرا او تھوڑا بہت کم جیڑھا نا اے ہوندا ہی ہے، رسک والا ہوندا ہے۔ خیال کیتا کرو یار۔ ساݙے چینل کوں سبسکرائب کرو تے ویڈیو کوں لائک کرو، دوستاں تے شیئر کرو۔ او سبسکرائبر۔ ہاں، حکم، حکم، حکم بھا، ڇا مسئلہ بھا؟ سندھی کلام ٻڌا نا بھا۔ ہاں، گھوڑی صحیح آ تے؟ ہاں، صحیح آ۔ ڇا ہا؟ ڇا ٹھیک آ؟ ٹھیک آ۔ ہاں۔ چلو ٹھیک ہے۔ گھوڑے چاوا ہݨ۔ سارے پردیسیں واسطے۔ بس چھوڑ، ونڄ وئی کوں چھوڑ، پردیسیں کوں چھوڑ، پہلے گھوڑی چاوا۔ خیر ہے، چھوڑ کیویں؟ پردیسی میرے بھرا ہن، میرے پیر ہن، میرے جند ہن پردیسی۔ کتھوں؟ خیر ہے، توں پردیسی واسطے آندا پئی۔ اللہ بنے، چا تے میں شرم مارے میں۔ کیوں مرے بھائی؟ مار ݙکھا۔ پردیسی دا ناں نہ چاویں۔ او ساری جند ہن پردیسی، سارے بھرا ہن، ویر ہن سارے دے۔ خیر ہے۔ ونڄ، ونڄ۔ پردیسی دی خاطر تے اپݨا ملک چلدا پئے پاکستان، بھلا۔ واہ، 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 کتھوں چلدا پئے؟ بیٹھی۔ چلو، ونڄ گھوڑے چاوا، گھوڑے چاوا نا تاں تیری خیر کائنی۔ اپݨا نندراں ویچ تے پردیسی پیسے کماندے پئے، ایئں پیسے کماندے پئے پردیسی۔ چلو، توں ونڄ گھوڑے چاوا، گھوڑے چاوا، ونڄ۔ میں کہنا تاں گھوڑے چاوا نہیں۔ پردیسی واسطے لینا پڑی۔ واہ سائیں واہ۔ میرا او اتھاں جیڑھا نا، ݙوجھے پیٹ تے جیڑھا نا، ݙوجھی گھوڑی تے سنگالا ٻدھی ٻیٹھے سے، ماموں جیڑھا نا سنگالا چیندا پئے، میں اتے گھوڑا ٹنگ تے ٹنگیندا ویساں۔ کیونکہ بھراؤ، اے کم تھوڑا بہت ایویں کرݨے ہوندا، جیویں تہاکوں ݙکھلیندے پئے، ساݙو سوکھا کم کائنی۔ ہاں، ٹھیک، بند ہے، بند ہے ہک پاسوں۔ بند تے کھول، میں لایا واں۔ بھلا، ٻاہرلے پاسوں گھوڑے لا، ٻاہرلے پاسوں، ایݙوں کی چیساں اتے ٹنگیساں میں۔ ٹھیک ہے، پھر ہݨ اساں کیونکہ ماموں جیڑھا نا گھوڑے اتھاں جمع کرݨا پئے، میں ولا ہݨ اتے چڑھ ویساں، اتے سنگالا، اے گھوڑے ٹنگ کھڑیساں، ٹنگ تے ولا جیڑھا نا مردے پئے جیکے بندے اتھاں کے، سمجھے وے نا؟ خیر، اللہ خیر کرے۔ بندے جیکے مردے پئے، او ذرا کیویں ہتھ مارے تاں ہوں کھلی ڳئی ہے۔ دریا کھڑا کرے، اللہ اکبر کبیرا۔ ٹھیک ہے بھراؤ، اساں اتے سنگالا لیندے پئے، تھوڑی کھلیندے پئے یار۔ اے گھوڑیاں جیڑھے نا، کھڑکی کنے چاہیے، گھوڑا میں کھڑکی کنے گھنساں اتے لیندا ویساں، ٹھیک ہے نا؟ ہیں؟ میں سمجھ ڳیا، لیکن توں نہیں سمجھا نا۔ بھراؤ، سنگالا تریجھے دور توں نہیں پٹ ڳئے تے، تریجھے دور، مطلب، تریجھے پیڈ تک بھل ڳئے تے، غلطی تھی ڳئی یار۔ کیویں ماموں؟ ماموں گھوڑیاں چا تے ہݨ اتے ویندا پئے۔ میں ہݨ پھٹے سٹ گھناں اتے ول تہاکوں ݙکھینا۔ ہݨ تریجھے، اے ہک، اے ݙوجھی گھوڑی، اے ہک گھوڑی، اے ݙوجھی گھوڑی، ہݨ تریجھی گھوڑی ول لڳسے، چوتھی گھوڑی ول اپݨے اتھاں سنگالا تھی ویسے کمپلیٹ۔ ول اے کمپلیٹ کر تے ول پچھلے پاسے جلسوں، پچھلے پاسے سنگالا لیسوں۔ گھوڑی لا گھدے تے ہݨ ہیندے تے چوتھی گھوڑی لڳسے، کیونکہ انہاں تے گھوڑیاں لڳدے پن چار، ٹوٹل گھوڑیاں لڳدے پن چار، ترے لادی کھڑے تے، تے چوتھی ٻئی لیسوں۔ ݙیکھو چار لڳدن یا پنج لڳدن، میرا آئیڈیا ہے چار تاں، لیکن لڳسن میرے خیال ہے پنج، کیونکہ ہݨ ماموں کلے چا ہے، میں ہݨ کلے مریساں کیونکہ سنگالے کوں مضبوط کرݨے۔ میرا ݙو دور دا سنگالا آپاں لا گھدے سے، ہݨ آپاں بݨیندے پئے ترچھا، ترچھا بݨا تے ول ہݨ بݨیسوں ترچھا، جیویں کہ ماموں ریڑھی بھر آئے، اے ترچھا بھر تے بݨیندے پئے سنگالا اپݨا جیڑھا نا کمپلیٹ تھی چکے۔ ݙیکھ تے سنگالا ہݨ لا ݙتے، ہݨ بݨیندے پئے ترچھا۔ جیویں کہ ماموں اے ترچھا بݨیسی، میں ول ٻاہروں ترچھا مریساں، ول تہاکوں اے ترچھا مار تے ولا پرلے پاسوں وی ترچھا مارݨے، جیویں کہ اے ہݨ مکمل تھی ڳئے۔ اے تاں ہک ہک گھوڑی میرے خیال ٻئی لڳسے، ٻئی لیسوں، پرلے پاسوں کجھ سنگالا لڳا کھڑے، تے ٻیا پچھوں گھوڑے لیسن۔ تے پچھوں لڳسن گھوڑے ولا، او تہاکوں ݙکھلیسوں۔ جیویں کہ اتھاں کہ کوئی لادے سے، اتھاں کوئی لڳیاں کھڑیاں، اتھوں فائنل تھی ویسی، اتھوں فائنل کر تے پرلے پاسوں والا۔ تے ہݨ ترچھا تیار تھیندا پئے، ترچھا تیار تھی ونڄے، ولا میں مریساں ترچھا، تہاکوں میں ݙکھیساں ترچھا، جیویں کہ ماموں ٹھیک ہے بھراؤ، تھوڑا بہت اتھوں مشکل ہے، لیکن ہݨ تاں ٹھیک ہے، لیکن لڳ ڳئے، لیکن ہک گھوڑی ٻئی لڳسی سی، تھوڑا بہت جیویں کہ مشکل ہوندے اتھے ہی ہے۔ ݙیکھ سڳدے وے جیویں کہ آپاں اے سائیڈ لادے سے، اے کمپلیٹ تھی ڳئے، ہک دا آپاں ݙو دور دا سنگالا لادے سے، اے سائیڈ مکمل ہے، ہݨ پچھلے سائیڈ توں لڳݨے ہن، تقریباً 10 توں 20 توں 25 گھوڑے پچھوں لڳ ویسن۔ ݙیکھو بھئی کتنی وڄے مکدے ہن، کتنی وڄے نہیں مکدے، کیونکہ اے سائیڈ تاں کمپلیٹ تھی ڳئی ہے۔ ٹائم تھیندا پئے تقریباً 8، 9 دا، 9 وڄے تک، کیونکہ انہاں گھنٹہ کھن، 2 گھنٹے، 1.5، 2 گھنٹے ٻئے لڳ ویسن، کیونکہ ترچھا مارݨا ہے۔ ترچھا گھدے سے مار، ݙیکھ سڳدے ہو جیویں کہ ترچھا مار گھدے سے، ہݨ ہک ہک گھوڑی لڳدی ہے تے لیکن لڳدی پئی ہے میرے کوں تھوڑی بہت مشکل۔ بھئی اتوں میرے کوں ݙیسی بھئی میں کیویں لیساں، پتہ نہیں کیویں نہیں لڳدیاں، مشکل تھیسی، ݙیکھو۔ ماموں! ݙیکھ نو ترچھا فائنل کیتی ٻیٹھے سے، کیونکہ ترچھا لا تے، اے تے فائنل کر کے ول تلے لاسوں، تلے لا تے۔ ماموں ݙیندا پئے، بڑی مشکل نال اتھوں کر سائیڈ کے سنگالا سا لڳدا پئے، گھوڑی ݙیندا کھڑے اوکھی اوکھی۔ آخر گھوڑی لیندے پئے تے مکیندے پئے سے۔ آوݨ، آوݨ، آوݨ ݙے۔ اے لیندے پئے سے ݙٹھے وے۔ اے اوکھی طرح جائے مشکل ہے، ݙیکھو پئے کیا تھیندے، کیا تھیندا۔ توں اپݨی مچائی ودی خود میرے خیال چ۔ کیا؟ بھراؤ ݙوجھا برمیل بݨائی کھڑے تے اتے ہک برمیل مارا ہے، ہݨ تلے آ ڳئے سے۔ ہݨ تلے ترچھا مریسوں، پچھلے پاسے سنگالا لیسوں، پچھوں سنگالا لیسوں، ترچھا وی لیسوں۔ ݙیکھو بھئی کیا تھیندا، کیا نہیں تھیندا۔ ترچھا نہیں ہلدا۔ ترچھا کیوں نہیں ہلدا یار؟ کتھے پہلے وچ؟ ہاں۔ کتھے؟ پا گھن والے تے ست پلاس ݙیسوں تے پئی ریڑھی کر۔ روڈے بݨے سے، کیویں تھی ولا ہݨ چلو گھل تاں پوسے۔ اے ہک ریڑھی وچ پوریا ویندے۔ ادھی بوری نوں پیندا ولا 2 روپے پیندا۔ ٻیا 2 روپے پیندے؟ ہاں، ادھی بوری میں پیندا ولا توں بھلا۔ چلو۔ بھلا ہی پیندا۔ جلدی کر، ولا ڈھیلا تھیا خود۔ کم نہیں نا۔ ہیں؟ ہاں، اے پار، اے چاہیے، اے چاہیے۔ ٹر پئے، ٹر پئے، موت ہے ودی۔ بھراؤ، اے تلواں آخری برمیل مریندے پئے سے، مامے کوں آیا تے بخار، میری طبیعت ہے خراب، بیمار ہے تے ݙوہیں۔ میں لولا لنگھݨا تے لیکن اے خود میرے کنے زیادہ لنگھݨا ہے۔ اے ݙیکھ، ݙیہدا کھڑی ہݨ میرے کوں، کیا فوٹو چ کیتا پئے؟ ہیں؟ ہلایا تے ہم۔ اچھا۔ میں جالی لا گھناں ہے۔ کیویں؟ ٹھیک ہوا، ٹھیک ہوا، ماء دا انجن ہی پورا۔ میں جالی ݙیندا پیا، بابو، اپݨی ڳالھ بچائی کھڑی توں۔ اڄ تو کہنا بیلچہ سر پیچھے پیا سویرے سویرے والا۔ توں لا یار، میں تو روکدا نہیں۔ توں نہیں روکدا کھڑا۔ اے پہلے کم کرا، او نہ کر۔ جا، جا، لا، جا، جا، لا۔ میں جالی لینا، جالی لینا پیا یار، ماموں کرے، میں کرے نہیں خود۔ جالی لا کے نہیں۔ پہلی وار اے اپݨا ایں سائیڈ والا جیڑھا نا واجہ کمپلیٹ تھی چکی ہے، سنگالا لا کے تے ہݨ لیسوں پرلی سائیڈ تے، جیویں کہ اے آپاں کمپلیٹ کر کے طریقے تے ترچھا لاتے تے، سنگالا لاتے تے، جالی لاتے تے، اے کمپلیٹ کیتے تے۔ ہݨ جیڑھا نا اتے ویندے پئے۔ ماموں، اتے چوکے کوئی لڳسن؟ اندازہ؟ اندازہ 8 لڳسن۔ 8 بس؟ تقریباً۔ اتے کائنی پیاں خود؟ اتے کائنی۔ چلو۔ میرا ہݨ ایں پچھلی سائیڈ سنگالا لیندے پئے تے، جیویں کہ اݙوں مکمل کر گھدے سے، ہݨ ایں پاسوں لیندے پئے سے۔ ویور جیویں کہ ݙیکھ سڳدے پئے، پرلی سائیڈ توں اساں کمپلیٹ کر آئے سے، تے ہݨ ایں سائیڈ توں کمپلیٹ کرݨا ہے۔ تساں ݙیکھ سڳدے پئے، اے لڳا کھڑے کجھ، ایکوں توڑ توڑ کمپلیٹ کریسوں۔ ترائے پھٹے نے، انشاءاللہ تقریباً عصر تک فائنل تھی ویسی۔ روٹی وی آوݨ لے، ٹائم 11 تھی چکے۔ تے بس سنگالا لیندے پئے، تاں ݙکھیندے سنگالا وی کیویں لیندے پئے، کیڑھی مشکلات نال لیندے سے۔ ویور پرلی سائیڈ کنے وی لاتے سنگالا، ہݨ ایں سائیڈ کنے آئے سے۔ اے پچھلی سائیڈ کنے اے سنگالا لیندے پئے، جیویں کہ اے سنگالا لاوݨے۔ اے سنگالا لڳسی، تقریباً ٹائم 12 تھی ڳئے۔ ہݨ ہیندی ترتیب کریندے پئے سے، کم تھوڑا بہت مشکلات آلا ہے، اوکھا ہے۔ چلو کوئی سنگالا لڳا کھڑے، اے گھوڑیاں لاوݨیاں۔ او تے کوئی نہیں، ݙیکھو بھئی کتنے وڄے تک پڄدوں، کتنے وڄے نہیں پڄدے۔ دعا کیتی کرو ویور، اساں کیونکہ محنت مزدوری کرݨے سے۔ ماموں کیونکہ سنگالا چا تے آ ڳئے۔ ماموں مشکل ہے کہ نا؟ ویور کوں ݙساں، ویور کوں ݙس۔ مشکل تو ہے، لیکن کرنا پڑے گا نا کام یار، کیا کریں؟ چلو ویور، کیونکہ میں سنگالا پچھے سیٹ کرنا پیا، ماموں جنہاں گھوڑیاں ڈھوکی تے تھوڑا جیہا گھوڑیاں منٹ۔ پہلے دوستو، جیویں کہ آپاں پہلی وار، جیویں کہ آپاں پرلے فرنٹ والے وی واجہ لا گھدے سے، سنگالا لا گھدے سے، اولی سائیڈ وی سنگالا لا گھدے سے، جیویں کہ کمپلیٹ تھیا کھڑے۔ تھوڑا بہت ترتشا رہندا پئے، ترتشا فائنل کریسوں، کیونکہ تھوڑا بہت ہوش کوں مریسوں، کیونکہ ساݙا کم اتھے ختم تھی ویسی، ول ختم تھی ول ویسوں گھر، کیونکہ ساݙا اے کم اے تھوڑی ٹائم تقریباً 5، 6 وڄے اے مک ویسی، ول ویسوں گھر۔ تے ول تہاکوں، کیونکہ ساݙا اڄ دا کم اے توں ہی ہے، کیونکہ اساں سنگالا لاتے سے، تہاکوں ݙکھلائے سے، فرنٹ والا وی ݙکھائے سے، بیک سائیڈ والا وی سنگالا لاتے سے، جیویں کہ ݙیکھ سڳدے پئے سنگالا آخر تک تریجھے دور تک ہے۔ تریجھے دور تک سنگالا لاتے سے، کم ساݙا ایہو کجھ ہے۔ تہاکوں اے جیہے ویڈیو اچھے لڳن مزدوری والے تاں ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں کوں شیئر کریسو۔ تہاکوں ݙکھیندے سے مزدوری دے ویڈیو۔ کم کریندے کریندے تھوڑا بہت ترتشا مارݨے، فرنٹ تے وی مارݨے۔ شکریہ۔ پہلے دوستو، جیویں کہ آپاں فرنٹ والا وی سنگالا لاتے سے، بیک سائیڈ والا وی سنگالا لاتے سے، ترچھا وی لاتے سے، نال جالی وی لاتے سے، ہوش کوں وی تقریباً ہک برمیل مارے سے۔ تاں اڄ تہاکوں ݙکھلائے سے، جیویں کہ محنت مزدوری کیتے سے، اے تہاکوں اے ہوش تے اڳلی فرنٹ والی سائیڈ تے سنگالا تے بیک سائیڈ والا سنگالا لاتے سے، اڄ ساݙا کم ہے ایہو۔ تاں اساں کہ اپݨے بھراواں توں شیئر کرو، اپݨے بھراواں کوں ݙکھلاؤں۔ اگر اے جیہاں ساݙے بھراواں کوں ویڈیو پسند آندے نے، اچھا لڳدے ہن، تاں ساݙی ویڈیو کوں لائک تے کمنٹ تے دوستاں نال شیئر کریسو۔ ویڈیو کوں اتنا شیئر کرو جو بھئی اساں محنت مزدوری ݙکھیندے تے تہاکوں، جیویں کہ اساں ہک محنت مشقت جیویں کریندے سے، اپݨے ہک جدوجہد کریندے سے، اوں حساب نال کماندے سے، تہاکوں تہاݙے تک اپݨی میں ویڈیو ݙکھیندے۔ ٹھیک ہے، اگر اے جیہاں ویڈیو تہاکوں پسند آندے، ساݙے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ السلام علیکم۔